السلام علیکم۔ بھائی جان، اساں اللہ اکبر اللہ، اللہ اکبر اللہ ہے، محمد رسول اللہ ہے، سبحان اللہ ہے و بحمدہ، سبحان اللہ العظیم ہے۔ اساں اینکوں منیندے ہیں، ایندے 24 گھنٹے اساں ݙر ہے، خوف ہے رہندے ہیں۔ ایندے نہ کفن ہے، نہ دفن ہے، نہ قبر ہے، صرف موت ہے۔ اینکوں آہدن ذائقۃ الموت۔ ٻیا اساں کوئی ݙر کائنی، مطلب ساݙی رہندا کھڑے نا، اے ڳالھ تیری غلط ہے۔ اساں دنیا کولوں نہیں ݙردے۔ ساکوں ہیندا ݙر ہے 24 گھنٹے۔ ہیندے خوف ہے رہنے اساں 24 گھنٹے۔ تے دنیا دی ڳالھ سݨا دے والا چس نہ آئی نا میرے بھرا۔ ہفتہ تے جیویں دے تساں کوئی ڳالھ لینے لینے، اڄ ہفتہ گزار ݙیندا ہے۔ ساݙا دماغ ہوں پریشان ہے۔ اصل اے عوام دی ڳالھ نہیں ہے، اے جنگ، اینکوں آہدن اسلام دی جنگ، قرآن اور حدیث دی جنگ۔ اساں 24 گھنٹے ایواں قرآن حدیث دی نماز اور ایواں سجدے رہن۔ ساکوں نظر آندے سجدہ ساݙا کتھاں تھیندا پئے، ساݙا رکوع کتھاں تھیندا پئے، ساݙا نماز کتھاں پڑھیندی پئی ہے۔ اے ایویں عام ڳالھ نہیں، اینکوں جنگ عظیم آہدن، آخری جنگ۔ ایندے بعد نہ کوئی جنگ تھیوݨی ہے، نہ کوئی تھیوݨی ہے کشا۔ ملا میٹ تھیوݨی ایندے بعد۔